تلاميذ السنة الثانية الثانوي، السلام عليكم ورحمة الله. اليوم راح نديرو ان سوجي، ومن خلال هذا السوجي راح نديرو اون ريفيزيون على كل واش قريتو اللي راه جاي، نديرو مراجعة ويوم ميم طو رانا نحضرو لا كومبوزيسيون. رانا دوك راح نشوفو جميع الدروس اللي قريتيوها ونفهموها. قبل ما نبداو ما تنساوش الاشتراك، اللي مش مشترك يشترك في القناة وتفعلوا زر الجرس باش توصلكم لي فيديو هادو اللي جايين، وثاني دعمونا بالاعجاب وتتركوا لنا لي كومونتير تاعكم، الاقتراحات تاعكم في التعليقات. ويلا نبداو هاد المراجعه. عندي هنا ان تكست: un seul sachet de thé peut libérer des milliards de particules plastiques. donc déjà sاشي وحده، ان سول ساشي نتاع الشاي هذه peut libérer تقدر يعني تطلق واش دي مليار de particules، يعني des milliards نتاع الجسيمات البلاستيكية. Une récente étude apprend que les sachets de thé en matière plastique nouveaux sur le marché libèrent sous l'effet de la chaleur des milliards de microparticules dans l'eau. Donc كاين دراسة تقول باللي كاين دي ساشي تاع الشاي مخدومين بمادة بلاستيكية وراهم جدد هادو في السوق، يطرحوا بتأثير الحرارة دي مليار دو ميكرو بارتيكول، يعني جسيمات ميكرو يعني صغيرة مجهرية دون لو يعني في الماء. لي ساشي en plastique ont récemment fait leur apparition sur le marché de thé et tisane, mais sont-ils pour autant sans danger؟ قال لك دوك هذه لي ساشي en plastique يعني حديثا ظهروا في الاسواق ولا في السوق نتاع الشاي هذا ولي تيزان. مي هنا طرح تساؤل واش قال مي سونتيل بور اوتون سون دونجي، اسكو راهم ما عندهم ما يشكلوش خطر هاد لي ساشي هادو؟ ابري تو اون سي que le plastique réagit sur l'effet de la chaleur. يعني قال لك ابري تو بعد كل شيء نعرف بلي البلاستيك هذا يتفاعل مع التاثير نتاع الحراره. Pour le savoir, des chercheurs canadiens ont récemment testé les sachets de 4 grandes marques comme Lipton. Donc واش داروا لي chercheurs باش يعرفوا هادو باحثين كنديين ont récemment حديثا واش داروا؟ تستاو لي ساشي دو 4 grandes marques، يعني لي ساشي نتاع التاي نتاع الاربع ماركات المعروفه الكبيره. كيما عطانا هنا ان اكزامبل قلنا كوم ليبتون. ابري لي افوار ديباراسي دو لور فوي دو تي، بعد ما تخلصوا من الاوراق نتاع الشاي هذيك اللي في وسط لي ساشي، اي ابري لي افوار باسي سو لو بور لي رانسي، وزادوا فوتوها على الماء باش يتخلصوا من جميع الاوراق نتاع الشاي هادو. تو لي ساشي ont été plongés dans une eau à 95 degrés. donc حطوا لي ساشي هادو غطسوهم في الماء في درجة حرارة 95 degrés. La température moyenne de l'eau pour le thé، يعني قال لك هذه هي الحرارة moyenne، la température يعني درجة الحرارة المتوسطة نتاع الماء اللي نديروه للتاي، يعني اللي التاي يطيب فيه. On apprend plus précisément que le simple fait de tremper un sachet de thé en plastique vide à 95 degrés peut libérer plus de 2 millions de microparticules de plastique d'une taille comprise entre 1 et 150 micromètres. Donc, on apprend plus précisément que le simple fait de tremper كي يغطسوا برك لي ساشي هادو ان ساشي نتاع الشاي اللي تكون اون بلاستيك فارغه في درجه حراره 95 peut libérer تقدر يعني تطلق واش plus de 2 مليون يعني اكثر من 2 ملايين ميكرو بارتيكول، يعني جسيم مجهري دو بلاستيك نتاع البلاستيك دون تاي كومبريز، لا تاي نتاعو تكون بين 1 et 150 micromètres et près de 15 milliards de nanoparticules، يعني قريب 15 مليار نتاع جسيم نانو، هذه يقيسوها بالنانو، et microplastique mesurant moins de 1 micromètre، يعني الطول نتاعو اقل من 1 ميكرومتر. لي chercheurs estime qu'entre 13 et 16 microgrammes، شوف نحكي غير بالميكرو يعني بحوايج يعني صغيره بزاف، de plastique nylon ou PET polytéréphtalate d'éthylène sont libérés dans une simple tasse de thé. كان على هذا من 13 حتى 16 ميكروغرام دو بلاستيك، كان على النيلو او PET، قالنا راهم يتحروا ينطلقوا وين dans une simple tasse de thé، يعني في كوب نتاع الشاي. La température de l'eau joue ici un rôle très important.
يعني الحرارة نتاع الماء هنا هي اللي تلعب لنا دور مهم très important يعني مهم جدا. En effectuant les mêmes tests à température ambiante 22 كي جربوا عاودوا داروا التست هذا في درجة حرارة 22 سي ميم ساشي نفس لي ساشي هادو libéré en effet environ 300 fois moins de particules يعني حروا يعني تلقوا جسيمات أقل من اللي حررها اللي تحررت في درجة حرارة 95 ب 300 مرة يعني أقل ب 300 مرة. En définitive ces effets font actuellement l'objet de nombreuses recherches يعني هاد التأثيرات كانت يعني السبب نتاع العديد من البحوث à mesure qu'on prend conscience de l'omniprésence du plastique dans l'environnement proche en attendant d'en apprendre davantage يعني في انتظار نزيدو نعرفوا حوايج أكثر. Le mieux est encore d'éviter l'utilisation de ces sachets en plastique et de tout plastique à usage unique et de privilégier la consommation de thé en vrac en utilisant des sachets réutilisables ou des filtres en inox. Regardez هنا واش قال لي في انتظار نزيدو نعرفوا أكثر حول الشيء هذا. Le mieux est encore d'éviter يعني من الأحسن مازال من الأحسن تجنب éviter l'utilisation des sachets en plastique يعني نتجنبوا الاستعمال نتاع هذو لي ساشي اللي راهم en plastique et de tout plastique à usage unique يعني وكل بلاستيك اللي عنده استعمال واحد et de privilégier يعني ونفضلوا الاستهلاك الشاي en vrac هذاك اللي يتباع بدون تغليف en utilisant des sachets réutilisables مع استعمال يعني دي ساشي معاد استعمالها ou des filtres en inox. بون هذا هو لو تكست نتاعنا اللي عندنا. دونك حنا واش نديرو نروحو نشوفو لي كيستيون اي اون ميم طون نديرو لا ريفيزيون نتاعنا. بون هنا واش قال لي هنا قال لي ليدي تريتي دون لو تكست اي لي زيفي دونجورو دي ساشي دو تي سور لا سونتي دو لوم يعني التأثيرات الخطيرة نتاع لي ساشي دو تي هذه الساشيات نتاع الشاي سور لا سونتي دو لوم يعني على صحة الإنسان. لي ساشي دو تي libèrent des particules en plastique. Déjà هذه c'est la bonne réponse. Déjà قلنا حكى قال لك لي ساشي هادو دو تي راهم يطلقوا في جسيمات بلاستيكيه. دونك ديجا هنا عندنا لا بون ريبونس. نروحوا لا دوزيام كيستيون. ديجا هو قال لي encadrer la bonne réponse. J'encadre la bonne réponse. Question numéro 2. Relevez du texte 4 mots ou expressions appartenant au domaine de la science. Ça veut dire je relève 4 mots qui appartiennent au champ lexical de la science. Le champ lexical اللي رانا نعرفوه. حنا نروحوا لو تكست ونحوسوا على لي مو هادو. نبداو نشوفوا على الكلمات اللي عندهم علاقه بلا سيونس اللي هو العلم. Une récente étude دراسة حديثة هذه عندها علاقة بلا سيونس. Des milliards de microparticules هذه عندها علاقة بلا سيونس. microparticules جسيمات مجهرية. نزيد نشوف sous l'effet de la chaleur تحت تأثير الحرارة. هذه كلمة هذه l'expression عندها علاقة réagit sous l'effet de la chaleur هذه عندها علاقة بلا سيونس بالعلم. شوفوا هنا des chercheurs هذه عندها علاقة بلا سيونس. دونك هو قال لي أعطيني 4 مو اللي عندهم علاقة بلا سيونس. حنا هما كاين بزاف في لو تكست حنا نحوسوا نجبدوا غير 4 مو. عندي une récente étude microparticules sous l'effet de la chaleur ou des chercheurs. عندنا الكلمات هذو 4 نحطو. درك عندي هنا لي مو une récente étude particules plastiques des chercheurs ou sous l'effet de la chaleur. نروحو لا كيستيون نيميرو 3. واش قال لي في لا كيستيون نيميرو 3 قال لي dites à qui ou à quoi renvoient les pronoms soulignés dans le texte. يعني عندي هادو لي pronoms soulignés نلقاو il ou on renvoie à qui ou à quoi علي من يعودوا. دونك هنا قال لي هذه راهي في الدوزيام باراغراف وهذه راهي في التروازيام باراغراف. شوفوا هنا mais sont-ils pour autant sans danger sont-ils اسكو راهم pour autant sans danger اسكو راهم بدون ما يشكلوش خطر. شكون هادو اللي راهم ما يشكلوش خطر؟ حنا لازم نشوفوا لو تكست. نروحوا للدوزيام باراغراف ونشوف. هنا عندنا الدوزيام باراغراف واش قال لي هنا mais sont-ils pour autant sans danger. هاي هنا حنا واش نديرو ديما نشوفوا اللي قبلها. شوف لي ساشي اون بلاستيك ont récemment fait leur apparition sur le marché des thés et tisanes. mais sont-ils شكون هما تيل لي ساشي راه يحكي على لي ساشي. دونك هذه il avec s يقصد لنا بها لي ساشي. دونك عندنا il avec s هذه لي ساشي. دوك نروحو نشوفوا
on, c'est un pronom indéfini. Donc, nous voyons on, le pronom hada, les menyoud. عندي هنا في le quatrième paragraphe, on apprend plus précisément que le simple fait de tremper un sachet, يعني عرفوا باللي شكون هادو اللي عرفوا اون هادو. دوك حنا واش نديروا؟ راه عندي اون هادي في الديبي نتاع لو باراغراف. واش ندير انا؟ لازمني نرجع لقبلها، نروح للباراغراف اللي قبلها. نرجع للباراغراف troisième paragraphe واش قال لي؟ Pour le savoir, des chercheurs canadiens ont récemment testé les sachets de 4 grandes marques comme Lipton après les avoir débarrassés de leurs feuilles de thé et après les avoir passés sous l'eau pour les rincer. Tous les sachets ont été plongés dans une eau à 95 degrés, la température moyenne de l'eau pour le thé. هنا واش قال لي من بعد؟ On apprend. عرفوا واش عرفوا؟ شكون هما اللي عرفوا؟ les chercheurs, donc des chercheurs. Donc on هذه هنا تعود على شكون؟ تعود على les chercheurs, على الباحثين. Alors هنا واش عندي؟ il avec s les sachets. On تعود على شكون؟ على renvoie à des chercheurs canadiens. نروحوا la question numéro 4. واش قال لي في la question numéro 4؟ قال لي associer chaque énoncé à son procédé explicatif. قال لي اربط كل عباره مع لو procédé explicatif تاعها. كانت عندنا illustration reformulation ou fonction. حنا نشوفوا la première phrase واش قال لي؟ بلاستيك ومن بعد واش دار لي entre parenthèses وقال لي نيلون او بي او تي ومن بعد سمى لي. هنا واش دار لي؟ هنا واش خدم لي une reformulation. عاود دار لي اعاده صياغه نتاع كلمه بلاستيك. سمينا لما فهمتش بلاستيك زاد عاود صيغ لي الكلمه، قال لي نيلون ولا البي او تي. دونك واش نديروا؟ نقولوا الاولى هذه لا فراز الاولى واش هي ريفورميلاسيون. حنا واش نكتبوا تحت هنا donc عندي ريفورميلاسيون تاع لا فراز هذه. نروح للدوزيام فراز. قال لي لا تمبيراتور دو لو جو، شوف تلعب درجه الحراره تاع الماء ايسي ان رول، تلعب دور. دونك هذه واش معناتها كنقولوا تلعب دور؟ تري امبورطون، مهم جدا. هنا سا فو دير لا فونكسيون، يعني الوظيفه. دونك هنا واش نديروا؟ نقولوا هذه تعبر لي على واش؟ على فونكسيون، لا فونكسيون. هذا le deuxième procédé explicatif. La troisième phrase. Les sachets de 4 grandes marques comme Lipton. Il m'a donné quoi? Il m'a donné un exemple. Ou quand il donne un exemple, ça veut dire il utilise le procédé explicatif de l'illustration. Illustration. Donc, la première phrase, le procédé de la reformulation. La deuxième phrase, la fonction, l'wadifa. Troisième phrase, il y a l'illustration. Il y a l'illustration معناتها الإيضاح. باش يقدم الإيضاح نتاعو à l'aide d'un exemple. باستعمال مثال. نروحوا لا question numéro 5. Question numéro 5 قال لي remplissez le tableau suivant en fonction du texte. Bon, je vais remplir ce tableau. واش اللي فيه لو تابلو هذا؟ فيه étape de l'expérimentation au contenu. Donc نجيبوا les étapes de l'expérimentation هذه اللي عندنا التجربه. واش فيهم les étapes هذو؟ لازم نعرفوهم نتعلموهم. observation, hypothèse, expérience, interprétation des résultats ou formulation d'une loi générale. Bon, l'observation, شنو هي l'observation؟ الملاحظه. l'hypothèse اللي هي الفرضيه. l'expérience اللي هي التجربه. l'interprétation des résultats معناتها النتائج اللي نلقاوها. ولا فورميلاسيون دون لوا جينيرال هي النظريه اللي نخرجوا القاعده العلميه ولا النظريه اللي نخرجوا بها. بون نروحوا لوبسيرفاسيون. وين هي في لو تكست؟ نشوفوا لو بروميي باراغراف. شوف هنا une récente étude apprend que le sachet de thé واش بهم en matière plastique nouveau sur le marché libère on apprend يعني عرفوا باللي راهم يطلقوا سوليفي دو لا شالور من الحراره دي مليار دو ميكرو بارتيكول دون لو. دونك هذه الملاحظه اللي لاحظتها الدراسه. دونك نقولوا لوبسيرفاسيون الملاحظه هي هذه هي كامله. دونك هذه هي الملاحظه اللي عندنا في لو تكست. الوغ لوبسيرفاسيون اللي لقيناها عندنا من اون ريسونت ايتود حتى دو ميكرو بارتيكول دون لو. هذه هي l'observation اللي لقيناها في لو تكست. نروح نحوسوا على ليبوتيز اللي هي الفرضيه. شوفوا واش قال لي في الدوزيام باراغراف. قال لي les sachets en plastique ont récemment fait leur apparition sur le marché des thés et tisanes, mais sont-ils pour autant sans danger? Est-ce que راهم sans danger? Après tout, on sait que le plastique réagit sur l'effet de la chaleur. قال لك est-ce que راهم ما يشكلوش خطر؟ دونك هنا راه دار فرضيه، يعني est-ce que يشكلوا خطر ولا ما يشكلوش. دونك هذه دوزيام باراغراف هذه اللي هنا فيها لقينا فيها l'hypothèse. Donc عندنا l'hypothèse لقيناها في deuxième paragraphe. L'hypothèse, les sachets en plastique
هذه في الدوزيام باراغراف حتى سو ليفي دو لا شالور. نروحو دوك نحوسو على ليكسبيريونس في لو تيكست. وين هي ليكسبيريونس؟ اللي هي التجربه. شوف انا في التروازيام باراغراف، شوف كل باراغراف جابت لنا حاجه. شوف قال لي بور لو سافوار des chercheurs canadiens ont récemment testé les sachets de 4 grandes marques comme Lipton après les avoir débarrassés. شوف نحاو منها les feuilles de thé et après les avoir passés sous l'eau حطوها في الماء. Tous les sachets ont été plongés dans une eau à 95 degrés حطوها في درجة حرارة 95. دونك هذه هي التجربة اللي داروا. دونك في التروازيام باراغراف هنا اللي عندي l'expérience. يعني نبدا من pour le savoir حتى اخر الباراغراف اللي هي de l'eau pour le thé. عندنا هنا l'expérience من pour le savoir حتى de l'eau pour le thé. نروحو نشوفو l'interprétation des résultats. les interprétations des résultats. دونك حنا واش نديرو؟ نشوفو النتائج نتاع هاد l'expérience. نشوفو هنا في الكاتريام باراغراف واش قال لي؟ قال لي on apprend plus précisément que le simple fait de tremper un sachet de thé en plastique vide à 95 degrés peut libérer plus de 2 millions de microparticules de plastique d'une taille comprise entre. Donc بدينا كيف النتائج اللي لقاهم. لقانا واش شوفوا واش قال لك الثاني هنا قال لي et près de comprise entre 1 et 150 micromètres et près de 15 milliards de nanoparticules et microplastiques mesurent moins de 1 micromètre. وبدا يمد لي زاد واش قال لي؟ قال لي les chercheurs estiment qu'entre 13 et 16 microgrammes de plastique. يعني شوف حكى لي على واش النتائج اللي لقاوها من خلال التجربه اللي داروها في الاول. دونك هذه واش نقولوا عليها؟ هذه هي النتائج اللي تحصلوا عليها اللي هي لي ريزولتا. دونك عندي انتربريتاسيون دي ريزولتا. النتائج واش هما؟ من اون ابرون عرفوا حتى لواش؟ حتى 300 فوا موان دو بارتيكول، يعني حتى تخلص الباراغراف هذيك لو كاتريام باراغراف. نروحوا لا فورمولاسيون دون لوا جينيرال، يعني صياغه قاعده علميه ولا قانون علمي. شوفوا واش قال لي هنا في الاخير؟ قال لي اون ديفينيتيف في الاخير ces effets font actuellement l'objet de nombreuses recherches à mesure qu'on prend conscience de l'omniprésence du plastique dans l'environnement proche. قال لك يعني هذا الشيء لي زيفي هادو راهم يعني ولاو لنا كأداة اللي باش نزيدو نديرو دي ريشيرش اكثر. وأون اتوندون باش نزيدو نعرفوا اكثر، في انتظار باش نعرفوا اكثر، يعني قال لك لو ميو ايفيتي لوتيليزاسيون دو سي ساشي، نتجنبوا لوتيليزاسيون تاع لي ساشي هادو، نستعملوا لو تي اون فراك. دونك هنا هذه هي لو لوا جينيرال نتاع القاعده العامه اللي وصلوا ليها من خلال هذه الدراسه كامله. بون لا فورمولاسيون دون لوا جينيرال اون ديفينيتيف، ونكملوا حتى لا فان تاع الباراغراف هذه لو ديرنيي باراغراف. نروحوا لا كيسيون نيميرو 6. واش قال لي؟ قال لي relever dans le texte deux solutions proposées par les chercheurs pour éviter l'usage des sachets de thé en plastique. قال لي relever استخرج من النص واش deux solutions proposées، زوج حلول مقترحة من شكون؟ par les chercheurs، من طرف هذو الباحثين، pour éviter باش نتجنبوا l'usage des sachets de thé en plastique، باش نتجنبوا استعمال لي ساشي هادو نتاع الشاي اون بلاستيك. نروح حنا لو تكست ونحوسوا على زوج حلول هادو اللي اقترحوهم لنا لي شيرشور. شوف انا في لو ديرني باراغراف واش قالوا لي؟ en attendant d'en apprendre davantage le mieux est encore d'éviter، يعني من الافضل، مازال من الافضل واش d'éviter يعني تجنب l'utilisation des sachets en plastique et de tout plastique à usage unique et de privilégier la consommation de thé en vrac. هذه قال لك ديجا بريفيليجي يعني نفضلوا احسن، يعني استهلاك الشيء هذاك اللي يتباع غير مغلف. en utilisant des sachets réutilisables ou des filtres en inox، يعني باستعمال دي ساشي ريوتيليزابل، يعني الاستعمال نتاعها نقدر نزيدو نستعملوها، و دي فيلتر اون انوكس. دونك هادو هما لي سوليسيون بروبوزي بار لي شيرشور. دونك لي شيرشور واش بروبوزاو علينا؟ اننا نستهلكوا الشاي اون فراك، وثاني واش نديرو؟ اون اوتيليز دي ساشي ريوتيليزابل و دي فيلتر اون انوكس. يعني هادو هما لي دو سوليسيون اللي عطاوهم لنا لي شيرشور. Les deux solutions proposées par les chercheurs privilégier la consommation de thé en vrac، يعني تفضيل استهلاك الشاي هذاك اللي يتباع بالكيلو ما يتباعش في لي ساشي هادو الصغار، et utiliser استعمال دي ساشي réutilisables يعني اللي نقدروا نزيدو نستعملوها، ou des filtres en inox. نروحوا لا كيستيون نيميرو 7.
واش كاين؟ قال لي quel est le raisonnement suivi dans le texte. وشنو هو لو ريزونمون المتبع في هذا النص؟ اسكو ديدكتيف ولا اندكتيف؟ ديدكتيف اللي هو كي نمشيو من نظريه عامه ونروحوا حتى لحاجه الفكره خاصه بارتيكولير، يعني نمشيو دو جينيرال او بارتيكولير، هذه نقولوا عليها ديدكتيف. اندكتيف كي نمشيو من حاجه بارتيكولير دو بارتيكولير حتى نروحوا اون لوا جينيرال. حنا شوف، حنا هنا كي شفنا، شوف من لو تكست، شوف اوبسيرفاسيون كاين، لاحظوا حاجه اللي هي هادو لي ساشي دو تي هادو اون بلاستيك داروا ملاحظه صغيره، ومن بعد داروا ليبوتيز وليكسبيريونس حتى وصل لا فورمولاسيون دون لوا جينيرال. دونك انا مشى من البارتيكولير حتى الجينيرال، حتى لا لوا جينيرال. هنا واش نقولوا هذه اندكتيف. هو في لي تكست هادو سيونتيفيك محسوب ديما نمشيو من البارتيكولير ونروحوا لا فورمولاسيون دون لوا جينيرال. دونك هنا اللي فيها تجربه علميه ديما نقولوا اندكتيف، ديما اللي تكون تجربه علميه نقولوا عليه لو ريزونمون اندكتيف. 8 l'auteur dans ce texte informe des avantages des sachets du thé، راه يعلم فينا على الايجابيات نتاع لي ساشي دو تي، ou bien démontre que les sachets de thé contiennent du plastique، ولا راه يبين لنا باللي لي ساشي دو تي هذه تحتوي على البلاستيك، ولا informe que le thé est bon pour la santé. يبين دوزيام اللي حكينا على لي ساشي دو تي هذو باللي يحتويو على البلاستيك، ودار التجربه اللي كيحطهم في الفلو هذاك 95 degrés. Donc هذه هي لا بون ريبونس. La question numéro 10 واش قال لي؟ قال لي d'après toi quelle mesure mise au point pour éviter la consommation des sachets de thé en plastique? Réponds en rédigeant 2 ou 3 phrases. Donc قال لي على حسابك انت، يعني باش نمد له انا الراي نتاعي الشخصي. قال لي واش هما يعني الاجراءات اللي وضعوهم pour éviter la consommation، باش نتجنبوا الاستهلاك نتاع لي ساشي دو تي اون بلاستيك، باش نتجنبوا الاستهلاك نتاع هادو لي ساشي اون بلاستيك. قال لي جاوب en rédigeant 2 ou 3 phrases، يعني نكتبوا 2 phrases ولا 3 phrases ونقولوا واش هما الاجراءات اللي نتبعوها. بون الاجراء الشخصي اللي نقدروا نمدوه حنا ولا نقدر نمدوه انا شخصيا، واش نقول سولون موا، على حسابي انا سولون موا pour éviter la consommation des sachets de thé en plastique، يعني باش نتجنبوا استهلاك لي ساشي دو تي هادو اون بلاستيك. il faut يجب واش sensibiliser les consommateurs، يعني نحسس المستهلكين دي دونجي دو سي برودوي، يعني على نحسسهم بالاخطار نتاع هاد المنتوجات. et les inciter ça veut dire نحثهم على واش utiliser باش يستعملوا لو تي اون فراك، باش يستعملوا الشيء هذاك اللي يجي غير معبأ، utiliser لو تي اون فراك. نروحوا لا كيستيون نيميرو 11. واش قال لي في لا كيستيون نيميرو 11؟ قال لي rédige le compte rendu objectif de ce texte، تاع هاد لو تكست. بون شوف انتوما باش ديروا لو كونت روندو اوبجيكتيف، شوف حفظوا هادو لازم تحفظوهم. واش هما؟ il s'agit d'un texte qui s'intitule composé de, écrit par, paru dans, l'auteur dans son texte parle de، ومن بعد il vise à. هادو لازم نحفظوهم، هادو اللي سولينيتهم كل لازم نحفظوهم. شوف il s'agit d'un texte يعني يتعلق بان تكست. واش لو تكست هذا؟ باش نقولوا عليه il s'agit d'un texte، راه ان تكست ديمونستراتيف. دوك نقولوا il s'agit d'un texte. النصوص هادو اللي مدوا لنا تجارب علميه كل نقولوا عليهم دي تكست ديمونستراتيف. il s'agit d'un texte démonstratif qui s'intitule، هنا واش نحط العنوان تاع النص، composé de ونحط شحال فيه باراغراف، écrit par نحط l'auteur الكاتب، نروح لتحت لو تكست نحوس على l'auteur، paru dans ونحط لا سورس المصدر اللي جبنا منه لو تكست، لو هذه لو نحط لا دات النهار اللي تكتب فيه لو تكست. هذا كل نلقاوهم تحت لو تكست. l'auteur dans son texte parle de، الكاتب في النص نتاعو حكى على واش. بون نديروا الفكره العامه اللي حكى عليها على واش حكى، ومن بعد il vise à كان يهدف لواش. واش الهدف نتاعو؟ الهدف نتاعو هو دونك قلنا لو تكست ديمونستراتيف نقولوا à démontrer
ان في. هادو كي سانتيتول نحطوا العنوان لو تيتر. كومبوزي دو نحطوا لو نومبر دو باراغراف، عدد الفقرات اللي كاينين. ايكري باغ نحطوا الكاتب. بارو دون نحطوا لا سورس. لو نحطوا لا دات قلنا. l'auteur dans son texte parle de على واش يحكي l'auteur في النص نتاعو. il vise à démontrer un fait. حاولت نتوما تعمروا هاد الفراغات اللي خليت لكم انا باش تعلموا ديروا ان كونت روندو اوبجيكتيف. وهادو اللي درتهم بالصفر كل تحفظوهم باسكو ديما هادو يتعاودوا. تقولوا لي كون ما نلقاوش باغ اكزومبل لا دات ما تحطوش لو. كون ما تلقاوش لا سورس تقولوا ايكري باغ وتحطوا لوتور وهذا ما تكتبوهاش وتقولوا لوتور دون سون تيكست بارل دو ها واش يحكيو il فيز واش ديما في لي تيكست هادو اللي فيهم تجارب علميه نقولوا ديمونطري ان في. كانت هذه مراجعه شامله لواش قرينا كتحضير للفرض وكذلك كتحضير للامتحان. شكرا لكم ونلتقي في مراجعه اخرى باذن الله. السلام عليكم.